بسم اللہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ۔ مرچیگیں قصہ مئے واجہ عمرو بن جموح رضی اللہ عنہ ءِ بارہ انت۔ کماشے لانک ءَ بستگ کہ جنتا گوں لٹا پتراں۔ عمرو جموح ماں جاہلیت ءِ زمانگا آ مدینہ ءِ سروکیں مردمے ءَ، بنو سلمہ ءِ سردار ات، مدینہ ءِ دست پچیں مردمان ءَ۔ و آ زمانگا مزنیں مردمانی یک نشانی ہمش ات کہ آیاں ہر یکے ءَ یک و یک بتے ماں لوگا ہستا، تاکہ سہب و بیگاہ آ چہ آئی ءِ برکتا بگراں و پر آیاں وشیں روچاں ہلار بکننت و مصیبتانی وہدا ہمائی ءَ پانگ ببنت و کمک بلوٹاں۔ عمرو بن جموح ءِ بت ءِ نام منات ءَ، آئی ءَ چہ قیمتی ئیں دارا جوڑ کتگ ءَ۔ آئی ءَ اے بت ءِ سک ہیال داشت و ایشی سرا باز ہرچ و درچ کت و وشبو و عطر جت۔ عمرو بن جموح ءِ عمر چہ 60 ءَ گوستگ ءَ، وہدے کہ ایمان ءِ برمش ءِ اولی دعوت دیوک مصعب بن عمیر ءِ دستا لوگ پہ لوگ ءَ سرکشان ءَ، گڑا آئی ءِ دستا عمرو ءِ سئیں چک معوذ، معاذ و خلاد ءَ ایمان آورت و آیانی ہاسیں دوست معاذ بن جبل ءَ ہم ایمان آورت۔ وتی چکانی رند پداں آیانی مات ہندا ہم ایمان آورت، بلے تنیگتا عمرا نزانتگ ات کہ آئی ءِ سجہیں کل ءِ مردماں ایمان آورتگ و مسلمان بیتگاں۔ عمرو ءِ لوگی ہندا دیت کہ مدینہ ءِ گیشتریں مردماں ایمان آورتگ و چہ مزنیں مردماں یکے شرک ءِ سرا پشت نہ کپتگ، ابید چہ آئی ءِ لوگ ءِ واجہ ءَ و دگہ لہتے مردماں۔ آئی ءَ وتی لوگ ءِ واجہ دوست ات۔ آئی ءَ بزگ بیت کہ اے کفر ءِ حالت ءَ بمری و دوزہ ءَ برو۔ و ہمے رنگ ءَ عمرو ءَ مدام ہمے غم پر ات کہ آئی ءِ چک چہ پت و پیرکی دین ءَ در میانت و مصعب ءِ رندگیری ءَ مکناں کہ ایشی ءَ کسانیں مدتے ءَ مزنیں مردمے چہ پت و پیرکی دین ءَ برگشتہ کتگ و اسلام ءَ برتگاں۔ گڑا گوں وتی لوگ ءِ بانک ءَ گوشت ئے، او ہند، وتی چکانی ہیال ءَ بہ بی کہ ہمے مرد ءِ رند ءَ مہ کپنت، داں وہدے کہ ما جیڑیں کہ باریں گوں ایشی ءَ چے کنگ بہ بی۔ آئی ءَ گوشت، سر و چماں، بلے تو باریں چہ وتی چک معاذ ءَ ہمے مرد ءِ بابت ءَ چیزکے گوش دارئے؟ آئی ءَ گوشت، تباہ بات ئے، زاناں معاذ برگشتہ بتگ و من سرپد نہ آں؟ گوشت ئے، اناں، بلے آ لہتے دیواناں گون بتگ و آئی ءَ لہتے ہبرے یاد کتگ۔ گوشت ئے، توارے کن ات۔ وہدے کہ آ آتک و دیم پہ دیم ءَ نشت، عمرو ءَ گوشت، باریں تو چہ اے مرد ءَ چے یاد کتگ، بوانش۔ آئی ءَ گوشت، بسم اللہ الرحمن الرحیم، بندات گوں اللہ ءِ نام ءَ کہ آ سک باز مہربان و زبریں بزگ کنوکے۔ الحمد للہ رب العالمین، درائیں توسیپ اللہ ءِ وتی واسطہ انت کہ رودینوک انت درائیں جہانانی۔ الرحمن الرحیم، سک باز مہربان و زبریں رحم کنوکے۔ مالک یوم الدین، ہدابند انت حساب و داد ءِ روچ ءِ۔ ایاک نعبد و ایاک نستعین، ایوکا ما تئی عبادت و بندگی ءَ کنیں و ایوکا چہ تو کمک لوٹیں۔ اہدنا الصراط المستقیم، پیش بدار و ببر مارا تچکیں راہا۔ صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین، راہا ہمایانی کہ تو احسان کتگ آیانی سرا، نا کہ ہمایانی راہا کہ زہر گرگ بتگ آیانی سرا و کہ نا گمراہانی۔ گوشتی، چونیں وشیں کلامے، اراں آئی ءِ سجہیں کلام ہمے وڑین انت؟ معاذ ءَ درائینت، چد و شتریں ہم ہست ابا، تو ہم وتی دستا آئی ءِ دستا دئے کہ قوم سرجم آئی ءِ دستا ایں۔ کماش ساہتکے ہاموش بیت و درائینت ئے، من چش کت نہ کناں داں وہدے کہ منات ءَ شور مہ گراں۔ چاراں باریں آ چے گوشی۔ معاذ ءَ گوشت، منات چونیں شورے دات کنت ابا؟ آ و یک کریں دارے کہ نہ ہبر کنت و نہ کہ پہمیت۔ گڑا کماش ءَ زہر ءَ زہر درائینت، من ترا گوشت کہ من بے آئی ءِ شور ءَ ہچ نہ کناں۔ عمرو بن جموح منات ءِ گورا شت۔ آ وہدا آیاں چش کت کہ وہدے چہ بتا کہ شور گرگی بیت، گڑا کماشیں جنینے ہما بت ءِ پشتا کت و چہ بتا جست کت و ہما کماشیں جنین ءَ ہرچی کہ پسو دات، آ بزاں ہما بت انت کہ کماشیں جنین ءِ ذہن ءَ ہبراں ایر کنان انت۔ گڑا ہمائی ءِ دیما گوں دراجیں بالاد ءَ اوشتات و وتی سلامتیں پاد ءِ سرا زورے دات کہ آئی دومی پاد پہک لنگ ءَ۔ گڑا بندات کت گوں جوانتریں توسیپاں و گوشت ئے، او منات، تو و زان ئے اے اسلام ءِ نیمگ ءَ توار جنوک کہ چہ مکہ ءَ کلوہے گون انت و اتکگ، ایشی ءَ ابید پر تو پہ دگہ ہچ کس ءَ بدی گون نے۔ اے اتکگ کہ مارا چہ تئی بندگی ءَ بداریت و من ءَ دوست نہ بیت کہ من وتا ہمائی ءِ دست ءَ بدیاں۔ تری ستر کہ آئی ءَ سکیں وشیں کلامے گون ایں، داں وہدے کہ تو وتی شور ءَ نہ دیئے، نی وتی شور ءَ من ءَ بدئے۔ منات ءَ ہچ پسو نہ دات۔ گوشت ئے، تو بلکیں زہر ئے پہ من، من و چشیں ہچ نہ کتگ کہ تو زہر بہ بئے، بلے ہیر، من لہتے روچ ودار کناں داں تئی زہری بتوسیت۔ عمرو ءِ چک وتی پت ءِ گوں اے بت ءَ سیادی ءَ زبر زانگ ءَ اتاں کہ چے پیم پت ءَ عمر ءِ بہرے گوں ہمشی ءَ گوازینتگ، بلے زانت اش کہ نی اے حب و دوستی ماں پت ءِ دل ءَ لپرزان انت، نی باید ءَ اشی ءَ یک چک ءَ چہ پت ءِ دل ءَ در بکننت، اے پر آئی ءَ ایمان آرگ ءِ راہے بی۔ یک شپے عمرو ءِ چک گوں معاذ بن جبل ءَ اتکنت بت ءِ کرا، چست اش کت و ہما کنڈ ءَ برت و دور دات کہ اودا بنو سلمہ ءِ ٹک وتی لنش و پتاراں برنت و چگل دیاں و پدا لوگا اتکاں و کس سرپد نہ۔ وہدے کہ سہبا عمرو دیم پہ بتا اتک کہ آئی ءَ سلام بداں، داں بت گاریں۔ گوشتے، شما تباہ بات ئے، مئے ہدا دوشی کئیا ویلے سرا داتگ؟ کسا ہچ نہ گوشت۔ گڑا آئی ءَ لوگ ءَ پٹان کت و ڈن ءَ چاران کنت، نرنڈان ات، گج و کپ ات و بیہار دیان ات، داں دیتے کہ کنڈ ءَ دیم پہ شکین ءَ۔ گڑا چت و زرت و ششتے و وشبوئے جت و لوگ ءَ آورتے۔ پدا ہما ساری ئیں جاہ ءَ ایر کت و گوشتے، ہدا بگیپت من گندئے بزاناں کہ کیا چش کتگ، من اے شریں دردے میچیناں۔ دومی شپ کہ بیت، اے نوجوان ءَ پدا ہما دوشیگیں قصہ ءِ وڑ کو۔ سہب ءَ کماش ءَ دیت کہ بت گار ایں۔ آئی ءَ شت ہما جاگہ ءَ چارت، داں ہمدا دیم پہ شکین ءَ و پہک گہتہ۔ پدا چت و زرت و ششت و وشبوئے جت و لوگ ءَ آؤ۔ نی ہمک شپ نوجوان ءَ ہمے وڑا کت، نی کہ کماش تکانسر بیت، گڑا واب ءَ پیسر شت ہمئی گورا و وتی زہم ءَ ہمئی کوپگ ءَ دات و گوشت، او منات، ہدائی انت کہ من و نزاناں کہ گوں تو اے ناگت ءَ کئے کنگا ایں۔ نی اگاں ترا ہیر ایمان، گڑا تو وتی جنگ ءَ وت بزیر، اے زہمے کہ نی ترا گون ایں۔ گوں ہمے ہبراں شت و وپت۔ نوجوان اے ہبرا صدق بتنت کہ کماش بنڈگانی تلا شتگ و واب ایں، دمان ءَ اتکنت پہ بتا، زہمش چہ آئی گردن ءَ در کت و لوگ ءَ ڈنش بو۔ گوں مرتگیں کچکے ءَ بست و ہوری ءَ ماں کنڈ ءَ دور داتنت کہ بنو سلمہ ءِ ٹک ءِ لنش و پتار و گند و گسڑانی دور دیگ ءِ جاگہ ءَ۔ وہدے کہ کماش چہ واب ءَ پاد اتک، داں بت گار ایں، شواز کنان ءَ ہما کنڈ ءَ سر بیت، داں دیم پہ شکین ءَ گوں مرتگیں کچکے ءَ بستگ و زہم چہ آئی ءَ پچ گرگ بتگ۔ اے رندی گڑا درے نہ کو و دو بندے گوشت، واللہ لو کنت الہا لم تکن انت وکلب وسط بئر فی قرن۔ قسم انت تو اگاں ہدائے بتین ئے، گوں کچکے ءَ ماں چات ءَ لنشانی تہا نہ کپتگ ات ئے۔ ساہتکے نہ گوست کہ آئی ءَ اے شرک ءِ دین یلہ کت و توحید ءِ دین ءَ آتک و اسلامی قبول کت۔ عمرو بن جموح ءَ ایمان ءِ شیرکنیں تام چشتگ ءَ، آ وتی زند ءِ ہمک ساہت و دمان کہ شرک ءِ تہا گوستگ اتنت، پرایاں سک پشومان ءَ۔ نی نوکیں دین ءِ تہا آ گوں جان و مال و ارواہ ءَ پترتگ و وتی جند و مال و اولاد درست پہ اللہ و آئی رسول ءِ رندگیری ءَ ندر کتاں۔ بازیں مدتے نہ گوست کہ احد ءِ جنگ ءِ روچ آتک۔ عمرو ءَ دیت کہ آئی ءِ سئیں چک گوں دژمن ءَ ڈیک دیگ ءِ واستا تیاری کنگا انت۔ آئی ءَ دیت کہ آ چو شیرا روا کنان انت و آیانی واہگ انت کہ اللہ ءِ راہ ءَ و پہ ہمائی ءِ رضا ءَ شہید کنگ بہ باں۔ گڑا اے ندارگ ءَ آئی ءَ جاہ سرینت و آئی ءَ ہم ارادہ کت کہ آ ہم گوں آیاں اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءِ بیرک ءِ چیرا جنگ ءَ ہمراہ بی۔ بلے چک اوار بتنت و پتیگ ءَ اتکاں، پت ءِ کرا اتکاں کہ آئی ءَ بدارنت، چہ اے نیت ءَ کہ آ کماشے و سک لنگیں و اللہ ءِ گورا ہم آئی ءَ عذرے ہست۔ گڑا آیاں گوشت، اے مئے پت، بے شک کہ اللہ ءَ ترا عذر کتگ، تو پرچا وتا تکلیف دیئے پہ ہما چیزا کہ اللہ ءَ ترا معاف کتگ؟ گڑا کماش سک زہر گپت و رسول صلی اللہ علیہ وسلم ءِ گورا آتک و آیانی زنگ جت و گوشتے، اے اللہ ءِ نبی صلی اللہ علیہ وسلم، منی چک لوٹنت کہ منا چہ اے بلاہیں وشیا زبہر بکناں و منا گوشنت کہ تو لنگے ئے و منا قسم انت کہ من اے واہگا داراں کہ گوں لنگیا اے لٹا جنت ءِ زمین ءَ جک دیان ءَ بپتراں۔ گڑا واجہ رسول صلی اللہ علیہ وسلم ءَ گوں آئی چکاں گوشت، بل اتے، بلکیں اللہ ءَ ایشی شہیدی قبول کنگی ایں۔ گڑا آیاں ہچ نہ گوشت۔ وہدے کہ درآیگ ءِ وہد اتک، گڑا عمرو ءَ وتی لوگی گڈی رندا رخصت کت، پدا دیم ئے گوں قبلہ ءَ کت و دست آزمان ءَ چست کتنت و گوشت، اے منی پروردگار، منا شہیدی ءَ بدئے و پدا پہ نامرادی لوگ ءَ واتر مکن۔ پدا دیما کنزت کہ سئیں چک بنو سلمہ ءِ ٹک ءِ مردماں آ چاگرد کتگ ءَ۔ وہدے کہ جنگ ءَ ترندی زرت و مردم رسول صلی اللہ علیہ وسلم ءِ چاگرد کنگ ءِ ہاترا ٹولی ٹولی بتاں، عمرو گندگ بیت کہ وتی سلامتیں پاد ءَ زور دیان ءَ دیما کنزان ءَ و گوشان ءَ، من پہ جنت ءَ مرادیگاں، من پہ جنت ءَ مرادیگاں۔ آئی ءِ چک خلاد آئی ءِ پشت ءَ گون ءَ گوں۔ کماشیں پت گوں چک ءَ رسول صلی اللہ علیہ وسلم ءِ نگہداری ءِ ہاترا جنگ کنان اتنت، داں ہما وہدا کہ دوئیں جنگجاہ ءَ شہید بتاں و کپتاں۔ دوئینانی شہیدی ءِ میان ءَ بس ادارکی ءِ دیگرے ہست ءَ۔ جنگ کہ تست، گڑا رسول صلی اللہ علیہ وسلم شہیدانی گورا اتک کہ آیاں کل و کسارت بکن۔ گڑا گوں صحابہاں گوشت ئے، اشاں گوں ہون و ٹپاں بل ئے، من اشانی گواہاں۔ پدا درائینت ئے، کجام ہم مسلمانے کہ جنگ ءِ میدان ءَ آئی ءَ ٹپے پر بی، گڑا قیامت ءِ روچا آ ہمے وڑا کیت کہ آئی ءِ ہون پٹان ءَ، رنگ چو زعفران ءَ انت و بو چہ مسکا۔ پدا گوشت ئے، عمرو ءَ گوں عبداللہ ءَ ہوار یک جاگہ کل کن ات کہ اے دوئیں ماں دنیا ءَ سکیں دوست و نزیکیں بتگاں۔ اللہ چہ عمرو ابن جموح ءَ راضی بات و آئی ءِ ہمراہاں ہم و آیانی قبراں روشنا کنات۔ رضی اللہ تعالی عنہ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ واصحابہ اجمعین۔